una alma si te cuerda, molvina ni campurita de esta. Otra gente de ella. Anza hambanda, o parezano, o venda. O carisab, chato para maeta, que de ahí venda, ni de llama, curan, por de hadis, por de. May no quine patala de esa chaquera. Y aquí da que da tique. Maya que mera manga, may atari mananga, a la hadra de naukora. ਮੈਂ ਗੱਲ ਨਾ ਗਾਲ ਨਾ ਮੰਦਾ ਗੱਲ ਸੱਚੀ ਦੱਸ ਕੇ ਜਾਸਾ ਨਿਰਵਾਰ ਹੋ ਜਾਸੀ ਇਹ ਹਿਦਾਇਤ ਮੇਰੇ ਮਾਲਕ ਕੋਲੇ ਰਾਤ ਨੂੰ ਸਿੱਧਾ ਲਾ ਜਾਸ ਅਕੀਦੇ ਦੇ ਮਾਮਲੇ ਤੇ ਅਸੇ ਮੌਲਾਨਾ ਕਿਵੇਂ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਗੱਲ ਇਹ ਹੈ ਇਹ ਅਸਲ ਰੌਲਾ ਇੱਥੋਂ ਬਣਿਆ ਹੈ ਸਾਡੀ ਜਿਹੜੀ ਆਵਾਮ ਹੈ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ ਮਿਸਾਲ ਕਿਵੇਂ ਬਣ ਗਈ ਹੈ ਜਿਵੇਂ ਕੋਈ ਬੰਦਾ ਲਾਰੀ ਅੱਡੇ ਵੰਗ ਬਣੇ ਨਾ ਲਾਰੀ ਅੱਡੇ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦਾ ਇਹ ਮੌਲਵੀਆਂ ਵਨ ਸਵੰਨੇ ਸੁਣ ਕੇ ਨਾ ਤੇ ਇਹ ਇਮਾਨ ਦਾ ਸੇਨ ਬੜਾ ਅਜੀਬ ਗਰੀਬ ਹੈ ਉਹ ਉੱਤੇ ਛਿਕੇਂਦਾ ਉਹ ਉੱਤੇ ਛਿਕੇਂਦਾ ਉਹ ਉੱਤੇ ਛਿਕੇਂਦਾ ਉਹ ਉੱਤੇ ਇਹ ਆਦਾ ਮੈਂ ਕਿਨੇ ਮੰਨਿਆ ਮਿਸਾਲ ਇਹ ਬਣ ਗਈ ਲਾਰੀ ਅੱਡੇ ਵਗ ਗਈ ਸਵਾਰੀ ਉਹ ਬੱਸਾਂ ਖਲੋਤੀਆਂ ਹਨ ਇੱਕ ਪਾਸੇ ਦੀਆਂ ਚਾਰ ਪੰਜ ਲੱਗੀਆਂ ਇੱਕ ਕੰਡਕਟਰ ਆਇਆ ਤੇ ਉਸ ਬੈਗ ਛਿਕਿਆ ਤੇ ਬੱਸ ਹੀ ਸੱਟ ਲਿਆ ਵੀ ਮੇਰੇ ਨਾਲ ਬਣ ਤਵਜੋ ਕਰੇ ਦੁਆ ਆਇਆ ਤੇ ਉਸ ਮਾਈ ਦੇ ਬੱਚੇ ਖੋਲ ਆਏ ਤੇ ਉਹ ਬਣ ਗਿਆ ਆਪਣੀ ਬੱਸ ਹੀ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਬਣ ਤਵਜੋ ਤਾਂ ਕੀ ਤੂੰ ਜਿਹੜਾ ਚੁੱਪ ਬੈਠੇ ਹੋ ਜਨਾਬ تیسرا آیا اس مائی دا موٹا پھدیا تے اپنی بس لے گیا جو میرے نال بن ہن توجہ کرے سے جو سمجھ اوی سڈے جو آخری بندے تائیں بے کدائیں بال کدائیں مائی کدائیں تہاڈی آواز کدائیں بولو تو ہن اے جے رولا اے ویکھو ہن چپ لوکاں دے چہرے تے مسکراہٹ آ گئی ہن تسی میری گل سن سو اگلی جناب اچھا اون پریشان ہو گئی بنیا تا بنیا کی او مڑ مائی پتہ کی آ رہی ہے مومن او اد یہ ہے دیکھو میرا بیگ تا بچے دو ماں بننا نہیں ایو حساب سارے لوکاں دا بڑا کھلو تا تا ترنیاں گلاں سن کے نا یہ پریشان ہو جاندے نوں بنیا تے بنیا کے دے نال میں کہ پہلو تو مو سواری نو آنا بھی تو لاری اڈے پھٹی چرا تے گئی کیوں ہے یاری اکے مڑ بنیا کی نے مندرے مقصود تے علماء دی توجہ چاہنا سادہ دی توجہ اور میں کہا جے بننا ہی نا تے تو پہلو اے پوچھ بھی کمپنی دا اڈا کیڑا ہے اینو میں پنجابی اے دسا اے پوچھ بھی سائیاں والے کیڑے نے انہاں دے کول جس ایک ٹائم اوسی کا سے ہوے نہ ہوے تے نو سی اے لا دے سن اور میں کہا ایسے طرح مولوی دے کول جانے تے پریشان نہ ہو کے کردا اے ویکھ سائیاں والا کیڑا اے دے نال لگ جا جے ہتھ نوں پھڑ نہیں پہلے بھی چا کے بولے سبحان اللہ ذرا پیار تو سمجھ آئی ہے کوئی نہیں آئی میں کیا دا پیا جناب پانچ کلو دے سیر زیادہ پر ہل دین پکی آلی زبان ہلا ذرا محبت دے نال توجہ فرما سمجھو ہے پھر آمدی کوئی نہیں جناب اے مسئلہ نہیں حل ہوتا کیوں نہیں حل ہوتا بھائی یہ تو مینٹلی مار ہے جناب گرامی قدر ادرا اس واسطے اگر تسی چاہندے ہو نا کہ ساڈے اے مسئلے ختم ہو ونجے تے بات اے دیکھیا کرو سائیاں والا کیڑا ہے ہاں سائیاں والا ہوئے او تانوں منگلے مقصود تے لے جا سی نہیں تو او لاری اڈے والے پھٹی چور ہی نے مثال دے کے سمجھائی جانا ہو جی مولانا صاحب کس کو ہم صحیح مانے میں کہ یار ساریاں چھڑ دے توجہ ہے بھی آمدی سارے حضرات جڑے بیٹھے اے دیکھے اپا رہنے ہیں ٹک پروں بچائے دا بندہ ٹاک ہی لیندہ نا اور ٹاک ایسا ہوندہ ہے وہ آدھا مڑا اے دو ہی گلہ نے یا ہی ہو جا یا ہی ہو جا یا بالکل اکھے مولی صاحب کیڑا ٹاک کے میں کہ ٹاک کے ہے سارے اختلافات چھڑ دے سارے مسائل کنو ایک منٹ واسطے پیچھے رکھ دے اے دس اے جڑا بڑے صغیر دا خطہ ہے اس دے اندر اسلام کیں پھیلایا ہے سبحان اللہ توجہ نہیں فرمائی پچھلے بندے دی اللہ اللہ گھٹ دے اللہ اللہ اپے ٹاک لانے اپے مولانا صاحب اسا تے ایو سنیا تے سب کو پتہ بھی ہے بھائی ایتھا دین بزرگاں پھیلایا ہے میں کہ پکی گل ہے اکھے بالکل بزرگاں نے دین نے پھیلایا تے میں آکھیا مڑ اختلاف وچوں نکلا جے دین بزرگاں پھیلایا ہے نا تے عقیدہ بھی بزرگاں والا سچا ہے رولا موک نہیں گیا